سرخط مهمترین خبرها واکنش‌ها از تاجیکستان به گپ‌های قمچیبک توشیف، سفر امامعلی رحمان به آمریکا و 9 یادگاری تاجیکستان به میراث یونسکو وارد گردید. درود بینندگان عزیز و صبحتان بخیر و هفته نوتان با قرار باشد. برنامه نویدی بامدادی تقدیم شما می‌گردد و من فرزا محمدی با جمع همکارانم در 10 دقیقه دیگر شما را با نوگانی‌های تاجیکستان و جهان آگاه خواهیم ساخت. امروز 18 سپتامبر است. یک نماینده حکومت شهر اسفره که در مرز با قرقیزستان جایگیر است به سخن‌های اخیر قمچیبک توشیف واکنش کرد. توشیف روز 15 سپتامبر در سالگرد مناقشه مسلحانه مرزی در بادکند گفت سندهای نو یافتند و اگر تاجیکستان دعوای قمره را بس نکند آنها را استفاده میبرد. اما سخنگوی شهرداری اسفره نوشته است وقتی بیرون از کار کمیسیا میگوید ما حجت مخصوص داریم، این معنای آن را دارد که یگان حجت ندارید. زبیدالله شامادوف سخنگوی رئیس شهر اسفره 17 سپتامبر در صفحه فیسبوکیش نوشت پیشنهاد حجت درباره معین ساختن خط سرحد باید در دایره کار کمیسیاهای پریتتی دخلدار گذرد. قمچیبک توشیف با اظهارات نوبتی خود بار دیگر نشان داد که او عاید به تامین صلح و ثبات در منطقه های مرزی بی‌مسئولیتی ظاهر میکند. نوشته است شامادوف. روز 16 سپتامبر وزارت کارهای خارجه تاجیکستان هم سفیر قرقیزستان را دعوت و به حرفهای قمچیبک توشیف اعتراض کرد. وزارت در خبرنامه گفته است این گونه توضیحات میتواند به روند معین کردن مرز با قرقیزستان و اعتماد طرفین ضرر جدی رساند. در صحیفه های تاجیکی شبکه‌های اجتماعی هم چند از روشنفکران این سخنهای رئیس کمیته دولتی امنیت ملی قرقیزستان را خطرناک نامیدند. مقامات قرقیزستان به این خبر واکنش نکردند. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان امروز به آمریکا سفر کرد. او را قبلا جو بایدن پرزیدنت آمریکا برای نشست سران کشورهای آسیای مرکزی و ایالات متحده آمریکا دعوت کرده بود. در این باره خدمات مطبوعات پرزیدنت تاجیکستان خبر داده است. همچنین ذکر گردیده است که امامعلی رحمان در دایره این سفر در اجلاسی مجمع عمومی سازمان ملل متحد سخنرانی میکند. گفته می شود که همایش آسیای مرکزی و آمریکا یعنی S5+1 سنه های 19 یا 20 سپتامبر دایر گردد. چون این نشست یک پلتفرم مکالمه و تلاش های مشترک ایالات متحده و 5 کشور آسیای مرکزی می باشد. آن پس از جلسه نخستین وزیران کارهای خارجی در سمرقند در ماه نوامبر سال 2015 تأسیس یافت و پیش از این آنها در سطح وزیران کارهای خارجی برگزار می شدند. این مراتب اول است که ملاقات مذکور در سطح پرزیدنت ها دایر می شود. ریاست معارف ولایت ختلان به یک ویدیویی که با اشتراک خوانندگان مکتب این منطقه در شبکه‌های اجتماعی بحث برانگیز شد شرح داد. در نوار دیده می شد که یک زن خوانندگان خردسال را در سیمخانه مجبور می کند تا سرشان را در روی میز بالای دستانشان گذاشته خواب روند. مسئولان این نیاد نوشتند که این حادثه روز 15 سپتامبر سال 2023 در مکتب رقم 23 دهه سیراب ناحیه میر سید علی حمدانی رخ داده است و زنی که این کار را کرده است بیماری روانی دارد. این زن نورسان را به چنین حال آورده به نوار گرفته است. گفته می شود که او 10 سال باز در قید روانپزشکی این ناحیه قرار داشته است. به فرضیه ریاست معارف ولایت این حالت زمانی رخ داده است که معلمه طالب علمان در صنفخانه نبود و پاسبان از لحظه وارد شدن این زن بیخبر بوده است. این قضیه مسئله تا کجا در امن بودن کودکان خردسال را در مکتب‌های تاجیکستان بحث برانگیز کرد. کاربران شبکه‌های اجتماعی از امنیت فرزندانشان در مؤسسه‌های تعلیمی اظهار نگرانی کردند. هر نفر در زندگی مشغولیت دوست داشته یا هابی خود را دارد. نفر با یگان نوع هنرمندی یا بازی ورزشی خود را سرگرم میکند و یا با استفاده از فناوری‌های نوین روزش را رنگارنگ میسازد. این همه از شرایط روزگار و وضع استوار وابستگی دارد. عیناً با همین سوال همکارم نگاره فضل‌الدین اندیشه رهگذران را در خیابان‌های شهر دوشنبه پرسید. شکار را بسیار ناز می‌بینم. در کجا شکار می‌کنید؟ در کوهستان، بسیارتر در کوهستان. بسیار باد هوای تازه، نقص همه تینچ. چی را شکار می‌کنید؟ کپ با اجازتنامه البته شکار می‌کنید. از این شغلتون شما درآمد نمی‌بینید؟ نه من درآمد نمی‌بینم. ولی چرا این کار رو می‌کنید؟ برای تماشا، برای سلام بهتر کردن سلامتی. Какое у вас любимое увлечение? Я записываю подкасты. من подкаст ثبت میکنم. این کار رو برای خودم میکنم. بعضن وقت با دوستانم هم میفرستم.
ба мавзӯъҳое даст мезанам, ки фалсафа дошта бошад. Заканчивая философией. А где можно послушать ваш подкаст? И это делаю дар баъзе ҳолат ба саҳифаи телеграмам мегузорам, аммо хеле метарсам, ки ин оммавӣ нашавад. пока очень боюсь вообще выставлять это. ба ғайр аз духтурӣ дигар шуғулҳо надоред? Масалан, дузандагӣ, бофандагӣ, пухтупаз. ки пухтупаз дузандагӣ хонада мекунем. ҳамин рӯзто бегара кормон ҳаминай. Кори давлат ҳам мекунем, бо рӯзои холигим дар хона пухтупаз мекунем, дузандагӣ мекунем. Кораи хонаи як ҳатмӣ. Масалан, барои дузандагӣ дар як ҳафта чӣ қадар вақт сарф мекунед? ҳамин ай саҳар 2-3 соат кори хона кунем, дигар то намозои шома дар дузандагӣ пазандагӣ кори хона. Чӣ медузед? ин киртои занона, киртои духтарона занона, тоҷикии миллӣ. Даромад меёрад? хайр метиям. Як киртара чанд сумда медузед? ҳар хел 40 сум, 50 сум, 60 сум. Ба ғайр аз касбу кор бо шуғли дӯст дошта мешавад? دوست داشته варзиш ва шикор. شکار البته Чӣ шикор? Куҷо меравед? هر جا صحرا با کوه برایم میگن پرنده شکار میکنیم. Масалан, ҷои беҳтарин барои шикори парранда куҷо аст? این وادی زرافشان، من در وادی زرافشان زندگی میکنم اونجا. дар як ҳафта барои шуғли дӯстдоштаатон шумо чӣ қадар вақт сарф мекунед? های یک هفته به یک روز پختپز زندگی چی خوراک می‌پزید مثلا؟ همه خوراک مثلا اوش همه نبود خوراک میپزم. Есть ли у вас любимое увлечение или хобби? Нету, девушка. Потому что жизнь неинтересная. машғулияти дӯст дошта надорам, чунки рӯзгорам ҷолиб нест. ҳоло на социализм асту, на демократия. ҳоло капитализм ҷорист. яъне бепул ту ҳеҷ кас ҳастӣ, тамом. ман дар ин ҷо умрамро сипарӣ кардам ва ҳама ҳолатро дидам. ҳоло чунин вазъияте ҳаст, ки камбағал қадр надорад. Возможности, возрасты и какое сейчас положение, что бедному некуда деться. فوتبال حواس میده ذوق میده چی فایده می‌آورد به شما خوابیتون؟ اگه فایده نمیبیاره که پروسه برای سلامتی ما. کمیته بین حکومتی حفظ میراث مادی فرهنگی یونسکو 9 یادگاری فرهنگی پیشنهاد نموده تاجیکستان را به فهرست میراث عمومی جهانی قبول کرد. در این باره وزارت کارهای خارجه تاجیکستان خبر داد. در این فهرست از جمله یادگاری‌های پنجکنت قدیم، شهرک سنجرشاه، قلعه حصارک، گردن حصار، قلعه موخ، قلعه قم، تل خمتوده، نظام آبیاری کنی تاقسن کارس، آرامگاه خواجه محمد بشاران نامبر شدند. بخش یک روز تاریخ را همکارم خرامان بقازاده تقدیمتان می‌کند که مهمترین تحولات تاریخی در روز 18 سپتامبر را فرا می‌گیرد. бо як қарори ҳукумати тоҷикистон аз 18 сентябри соли 2002 дар 230 гектар замини ноҳияҳои ҳисор ва рӯдакӣ фурудгоҳи низомӣ таъсис шуд, ки баъдан номи фурудгоҳи айниро гирифт. ин қарор як сол баъд аз шурӯи амалиёти зидди террористии иёлоти муттаҳида дар афғонистон қабул шуд. тоҷикистон низ дар қатори даҳҳо ҳампаймони амрико ба ин амалиёт пайваст. тоҷикистон барои низомиёни эътилофи байналмилалии зидди терроризм бештар чун кишвари транзитию лоҷистикӣ мусоидат кардааст. 18 сентябри соли 2017 дар тоҷикистон дар бораи қабули тартиби нави маросими азодорӣ ва таъзия хабар доданд, ки ба қавли мақомот мутобиқ ба мазҳаби ҳанафӣ таҳия шудааст. мувофиқи ин тартиб дар маросими дафн дод гуфтан, наҳва кашидан, хок ба сар кардан, фиғон бардоштан, мӯйканию рӯйканӣ кардан ва овозхон овардан манъ шуд. дастури нави мақомот мавриди танқиди зиёд қарор гирифт. мақомот дар тоҷикистон эълон карданд, ки дар ҷараёни муноқишаи рӯзҳои 14-17 сентябри соли 2022 дар марзи тоҷикистону қирғизистон 41 нафар кушта шудааст. мақомот нагуфтанд, ки чанд нафари онҳо низомӣ ва ғайринизомӣ ҳастанд. мақомоти қирғизистон теъдоди кушташудаҳоро дар он кишвар 59 нафар гуфтанд. баҳори соли 2021 ҳам дар як задухурди бесобиқа дар марзи байни ду кишвар 10 нафар қурбон шуд. ҳал ношуда мондани мақоми қаламравҳои баҳсии марзӣ як сабаби асосӣ то ба ин ҳол расидани муносибатҳо гуфта мешавад. صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسی تقریباً به 115 سامانی برابر است. $100 آمریکایی باشد تا 1097 سامانی ارزش دارد.
قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، تشکر که تا آخر برنامه ما را همراهی کردید. خبرهای از این بیشتر را در سامانه رادیوی آزادی با نشانی azadi.org و azadi.mobi پیدا کنید. خدا نگهدارتان.